پارس، او پارس! جي جي اچان ٿي. تون اڃا تيار ڪونه ٿي آهين؟ مان گاڏي در تي بيهاري آيو آهيان. ماسات، تيار ٿيڻ جي ڪهڙي ضرورت آهي؟ امان وارن ڏي ته وڃان ٿي. ڪهڙو شادي ۾ وڃان ٿي جو تيار ٿي وڃان. ها سائين، اهڙن حالن ۾ وڃي اتي پهچندينء ۽ ماء ڀاء کي چوندينء ته مون سان وڏو ويل آ، مون سان وڏو ظلم آ. ماسات، ڪونه تنهنجي گلا ڪندس، طعنا ڇو ٿو ڏين؟ اوهو، وري اها ڊگهي زبان ڪڍيئي نه. مون وڃڻ کان ئي بس ڪئي، تون ڪاوڙ نه ڪر. هاڻ ٽيڪسي ڪرائي آيو آهيان ۽ هي چئي ٿي آئون ڪونه ٿي وڃان. ڇو؟ تون جو ناراض ٿو ٿين، پوء ڪيئن وڃان؟ اوهو، ڪونه ٿو ناراض ٿيان، تون جلدي تيار ٿي وٺ. ڪڏهن ته ڪاوڙ کي ٻاهر ڦٽي ڪري ايندو ڪر. سدائين ڪاوڙ سٺي ناهي هوندي. ٽيڪسي وارو ٻاهر بيٺو آهي ۽ تنهنجي ڳياڙي اڃا ڪونه ٿي بند ٿئي. جلدي تيار ٿي وٺ. هاڻي ڇڏ ان تڪرار کي، جلدي ڪري وٺ. گاڏي وارو ڪو منهنجو مائٽ ناهي جو در تي بيٺو هوندو. شادي کان پهريان وارو عمران تون ناهين رهيو. ها ها آئون اهو ناهيان. مٽجي ويو آهيان. ظالم ٿي ويو آهيان. اهو وڃي تون ماجد کي ٻڌائي ڇڏجانء ته امينا جو رهيو کويو سڪون به وڃائي ڇڏين. ماسات مان شيطان ناهيان. مون کي ائين نه چئو. بس پارس بس. گهڻي ڳياڙي نه هڻ. تيئن زبان ڪاڪڙي کان ڇڪي ٻاهر نه ڪڍانء. جلدي تيار ٿي. مان ٻاهر تنهنجو انتظار ٿو ڪيان. جلدي تيار ٿي. ڪلثوم، اسان ڀائرن منجهه ڀلي رنجشون ٿيون آهن، پر پوء به مون کي پڪ آهي ته منهنجو ڀاء اسان جي ڏک ۾ برابر جو شريڪ هوندو. توکي ته اجايو وهم آهي ته ڪرن جي ڪا سازش هئي ابرار کي مارائڻ ۾. وقت ثابت ڪندو عابد، ڏسجانء ڪرن جيڪڏهن منهنجي ڏوهارڻ نه نڪتي ته پوء چئجانء ته منهنجي سيني ۾ ماء واري دل ناهي. اهڙا وهم ۽ وسوسا توکي ذهني مريض ڪري ڇڏيندا ڪلثوم. ابرار ڪرن جي پيڙهيء جو وڌندڙ وڻ هيو. هو پاڻ پنهنجي هٿن سان ان وڻ کي ڪونه وڍي ها. ڀلي تون پنهنجي ڀاء جي ڌيء کي ڏوهي نه سمجهه عابد، پر ڪرن اسان سان ٿيل قهر ۾ ڪنهن حد تائين حصي واري آ. عابد، خدا ڏسي ٿو، ان وٽ دير آهي، انڌير ناهي. ڏسجانء، جيئن ڪرن اسان جون خوشيون کسيون آهن نه، ائين پاڻ به خوشين لاء ترسندي وتندي. مان ڏينهن رات خدا جي بارگاهه ۾ جلي جلي دعا ٿي گهران، جيڪڏهن منهنجي ٻڌي ۽ قبول ڪري ته اها ڪرن ڪني ٿي مري. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.